کل تک ولاگ بݨا تے ݙکھایا ہم کہ عید کوں ہک ݙینہہ رہندا پئے تے حالی تک کوئی گاہک نہیں آیا، لیکن عید کوں اللہ تعالیٰ موقع ݙتا کہ چندر ظاہر نہیں تھیا۔ عید بݨدی پئی ہفتے، اڄ ہے جمعہ، تے میں آکھیا کیوں نہ یار اتھاں کرے سوٹ ہی لاتے رہسن۔ تاں میں آ ڳیا چوک پرمٹ دے اتے، چیک کرو ساریاں دکاناں، فی الحال صبح the time ہے تے رش اتنا تو نہیں لڳدا پیا، لیکن اتھاں اگر اتنا رش ہوندے کہ تاں میں آکھیا کیوں نہ، اے وی کپڑے دی دکان ہے، اتھاں اگر گرلز تے ݙوجھے اݨ سیدھے کپڑے ہوندے تے اتھاں اگر وی رومال وغیرہ ہوندے۔ تاں ہنیں نال تھوڑی جی میں رابطہ کیتے سے، آج اساکوں تھوڑی دیر پہلے ونڄݨا چاہیدا، یعنی کہ عید کنوں 20 ݙینہہ، 10 ݙینہہ پہلے، لیکن بس جیویں آہدن نا، جیڑھا نصیب ہوندے نا، اوہو ملدے۔ تاں ساݙا نصیب عید کنوں ہک ݙینہہ پہلے اتھاں لکھیا پیا۔ تاں خیر، آ ڳئے سے، کجھ کپڑے او اتھاں لاتھن تے کجھ اے لاتھن، باقی جتھاں جتھاں لڳدے پئن، سیٹنگ شیٹنگ کریندے پئے سے، اے بانس وغیرہ جو وی ہن۔ تاں میرا چاچا پرمٹ دا سیٹھ ہے، تاں ہیکوں آکھیا میں کہ میں ݙو چار دکانیں والے کنے اڳوں سٹال لاوݨ دا جیویں او گھندے جیویں کیا سݙیندے یار، راضی نامہ۔ تاں او میکوں گھن ݙتے۔ تاں ماشاءاللہ ہݨ او وی لڳے ودن تے ایہے کپڑے 50 پلس سوٹ ہے، اللہ کریسی وک ویسی، کیونکہ اتھاں کر درزی دی دکاناں وی ہن تے نال نال مزید ٻیاں دکاناں وی ہن۔ تاں میں آکھے ہݨ وستی والے جتھوں ونڄو گھن آؤ، تہاکوں فیسلٹیز ݙیوݨ واسطے آیا ہم، لیکن تساں میری فیسلٹی قبول نہیں کیتی۔ تاں میں وی آ ڳیا چوک پرمٹ دے اتے۔ اگر کوئی میرا بھرا میرے کنوں اتھوں گھنݨ چاہے تاں ضرور آوے چوک پرمٹ، جو جتوئی روڈ۔ باقی لو you, ملدا چلے گھر تے۔ فی الحال کیتے ݙیو اجازت، تے کپڑے تھی لا گھنوں۔ اللہ حافظ۔ اتھاں گر لڳ ڳئن تاں اساں انہیں کوں آکھے کہ یار سارے اے کپڑے یعنی کہ اپݨی دکان تے، کیونکہ اڄ لاسٹ ڈے ہے، تاں اے بعد سارا ݙینہہ تھی۔ تاں انہیں کوں آکھے سے کہ یار سارے کپڑے تھی گر لو چا۔ او سامݨے والی دکان وی ݙیکھو چا، او جیندا چھپرا بݨیا کھڑے، او وی تے اس نال والی دکان۔ اے ہے میرے چاچے دی دکان، یعنی کہ لیپ ٹاپ، کمپیوٹر وغیرہ وی لاتھے تے نال ہی میں چھوٹا موٹا یعنی کہ set up, hand free, mobile چھوٹے چیک کرو، اے لاتھے وے۔ تاں اے اتھائیں کر دکان ہے، تاں نال ہی دے لڳے ہوئے کپڑے والے، یعنی کہ رینڈملی جتیاں ہوئے، ہر چیز اتھاں کر ہوندی ہے پئی۔ تاں کافی گاہک وغیرہ آندن، کیونکہ ڈے ہے عید دا، تاں ہر بندہ شاپنگ کریندا پئے۔ تاں تہاݙے بھرا فی الحال کوئی شاپنگ کائنی کیتی، نہ ہی اپݨا سوٹ گھدس، بس او کزن وغیرہ ہن، او ہک ادھ سوٹ خود بݨائی ہن محبت نال۔ تاں انہیں دا شکریہ۔ باقی نہ دل آہدا پئے عید مناوݨ دا تے نہ، کیونکہ جے تک کامیاب نہ تھیسوں نا، اوہ تک کوئی خوشی دے وچ مزہ کائنا ہوسی۔ کیونکہ جے تک خود دی کمائی، خود انجوائے کر تے اپݨی شے نہ کھاسوں، تاں اوہ تک لائف جیوݨ دی کوئی ساری او کائنی۔ باقی خیر، اتھائیں کر لا ݙتے سے کپڑے، ریٹ وغیرہ انہیں کوں ݙے ݙتے سے۔ باقی کہیں وی بھرا آوݨے اگر اتھاں تاں پرمٹ چوک تے، تاں شیری سٹار دا ناں چا گھنسو، آ تے یا ہی دکان تے آسو پئے یا نال والی دکان تے ویسو پئے، تہاکوں چیز مل ویسی۔ باقی خیر، ملدوں گھر، گݙی ساری ریڈی ہے۔ باقی چینل کوں لائک، سبسکرائب تے شیئر کریسو چا۔ ملداں، انٹرو والی وی کرنی کیتا اپݨے ولاگ دا۔ تاں ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کریں سارے میرا خیر خیر۔ اڄ ہک سارے نویں جوڑ کے خوبصورت جے ولاگ دے تو خوش آمدید۔ تے اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے چینل کر کے لائک، سبسکرائب تے شیئر بند سٹارٹ کریں۔ اڄ دی مزیدار دی ویڈیو، باقی ویڈیو گھر دے اتے کریں۔ کپڑے گھنݨ نہیں آیا توں، ٹھیک ہے؟ میں دکان ہی توں ختم کر ڳیا۔ اے ہݨ جیڑھے وی میں کنے سوٹ پئے نے، میں سبھی چا ڳیا۔ آئی سمجھ؟ اتھائیں کر ہݨ وکسن تے ہوں جا تے سامان رکھے سے اپݨا۔ وستی والے کوں فیسلٹی ݙتی ہم کہ اتھاں کے رہن، سارے کنوں کپڑے گھنن، کتھیں ٻی جا تے نہ ونڄن، لیکن وستی والے آہدن نہیں ݙیندن مہنگے۔ آئی سمجھ؟ میں مہنگے تے ہݨ 200 کرایہ بھریسن، دھکے کھوسن، بازار دے وچ جیڑھا رش لڳا پئے، لت رکھݨ دی جاہ کائنی۔ اور اے ویسن تے کیا میں ڈھیر پیسے گھندا ہم؟ ہاں چاچا، ہݨ توں ݙسا، ڈھیر کی پیسے گھندا ہم؟ الا تاں سہی۔ ہاں؟ کیا دہان دا سیتا سیتا۔ ایہا تاں ڳالھ ہے۔ ہݨ 900 روپے دا سوٹ سیتا سلایا، توں ݙسا مہنگا ہے؟ کپڑا ݙیکھ توں، سلائی ݙیکھ توں، 900 روپے دا سوٹ مہنگا لڳدے تیکوں؟ لیکن خیر، ہݨ ساݙی دکان ڳئی۔ انشاءاللہ زندگی باوفا تاں والی وستی دے وچ کوئی کاروبار نہیں کرݨا۔ ٹھیک ہے، اڄ کنوں بعد کاروبار کرݨے تاں کہیں مین جا تے کرݨے، وستی اچ نہیں کرݨا۔ باقی خیر، سامان شامان رکھ تے ویور سارا آن ڈیوٹی، ڈیلی والی ڈیوٹی، گھا والی۔ اساں آ ڳئے ہوندے اتے، تاں ملدوں، اے ڈیوٹی وی سر انجام ݙیندوں، ول ݙیہدوں اڳوں دا کیا سین بݨدے۔ خوبصورت سورج دا ہک دفعہ دیدار کرو تے نال میرے چاچے دا وی دیدار کرو چا۔ چاچا، تیری ویڈیو تے 6700 ویو آیا ہا پچھلے دفعہ جیڑھے میں اپلوڈ کیتی۔ کتی ویو؟ 6700۔ لوگیں آکھیا، "چاچا از سو کیوٹ، چاچا از سو کیوٹ۔" مطلب کیا؟ چاچا ٻہوں پیارا ہے۔ ہیں، تیری تعریف کیتی آنے۔ ہݨ انہیں دا شکریہ ادا کر چا۔ شکریہ۔ ہاں، چاچا ہݨ شکریہ ادا کریندا پئے، ٻی ہی دی تعریف کرے۔ اڄ چاچا توں کیویں لڳدا کھڑے پڳ دے نال؟ ہیں چاچا؟ باقی لو you تھی ڳیا۔ میں چلدا اپݨی ڈیوٹی سر انجام ݙیندا، گھا کپیندوں۔ ول ملدا تھوڑی دیر بعد۔ فی الحال کیتے ݙیسو اجازت۔ ویور، اڄ وے لاسٹ جمعہ تے لاسٹ ڈے آف رمضان۔ خود کنوں انسان پچھے کہ آخر اساں ایں پورے نیک مہینے دے اندر، جیندے اندر فرائض دا ثواب 70 گنا تے نوافل دا ثواب فرائض دے برابر تھی ویندے، اساں کتنیاں نیکیاں کمائن؟ اساں کیا ایسے نیک اعمال کیتے ہن کہ رب سئیں ساݙے کنوں راضی تھیا ہووے تے او جیڑھا ہر مغرب دے ٹائم 10 لکھ بندے کوں جہنم دے کنوں نجات ݙیندا ہا، کیا ہنیں دے اندر ساݙا ناں ہی شامل تھئے؟ عید تاں ہنیں دی ہوندی ہے جیندے روزے، نمازاں، فطرانہ، ایوری تھنگ قبول کیتی ہوئے میرے رب مالک، لیکن تساں اساں دی کیا عید؟ عید اوہے لوگ منیندن جیڑھے، یعنی کہ عید وی ہنیں دی ہوندی ہے جنہیں دی عبادت قبول تھئی ہووے۔ ساݙا عید مناوݨ دا کوئی حق نہیں بݨدا، نہ ہی اساں کوئی ایسا نیک عمل کیتے۔ خود انسان سوچے، ہک تھوڑا جیہاں سوچے کہ اساں آخر کیا کیتے ہیں پورے مہینے دے اندر۔ کافی لوگ ایسے ہیں جنہیں روزہ نہیں رکھیا، ہنیں دا مہینہ گزر ڳئے، جنہیں روزہ رکھے، ہنیں دا مہینہ وی گزر ڳئے، لیکن تمہار کھڑی نہیں رہندی۔ ہک انسان شرمندہ تھیندے اندر ہی اندر کہ یار اساں کیا کیتے آخر۔ تاں خیر، گزردیاں گزردیاں مہینہ وی اینڈ تھی ڳئے۔ تاں بڑا ہی یعنی کہ دل افسردہ ہے کہ یار ہک مہینہ آندے ایہو جیندے اندر انسان کوشش کریندے کہ میں زیادہ توں زیادہ گناہ کنوں بچاں، پنج وقت نماز ادا کراں، باقی سارا سال تاں بس جݙاں رب سئیں سݙیندے تاں ہوں ویلے ویندے۔ تاں باقی ٻہوں دل افسردہ ہے کہ ساݙے کنوں اے پاک مہینہ بچھڑدا پئے۔ باقی خیر، اللہ تعالیٰ نیکسٹ ایئر ساکوں رمضان المبارک عطا کرے۔ اگر زندگی باوفا تاں انشاءاللہ اڳلے سال رمضان کوں مزید اچھے طریقے دے نال گزارݨ دی کوشش کریسوں۔ باقی اڄ جمعۃ المبارک دا ݙینہہ ہے، جمعہ دے اتے ونڄ تے دعا کریسو، اللہ تعالیٰ ساریاں دی بے حساب بخشش و مغفرت فرماوے۔ باقی خیر، اڄ سورج تھوڑا جیہا ایویں زیادہ تکھا تھیا کھڑے، تاں اڄ دا ایویں چھوٹا جیہا ولاگ ہا۔ اگر پسند آیا ہووے تاں چینل کوں ضرور لائک، سبسکرائب تے شیئر کریسو چا۔ اڄ نائٹ ولاگ ہوسی 8 وڄے۔ تہاکوں ݙکھیساں کہ گاؤں والے جس ٹائم چندر ݙیہدن، کیا صورتحال ہوندی ہے، نائٹ بازار دے ویوز، ایوری تھنگ تہاکوں ݙکھیساں۔ اگر کوشش پرفیکٹ کریساں کہ تہاکوں ہر چیز مہیا کراں، ایوری تھنگ گاؤں دی ݙکھاواں، لیکن کجھ ایسے مسائل ہوندن جیڑھی وجہ توں میں نہیں ݙکھا سڳدا۔ باقی خیر، نائٹ ولاگ ہوسی، ویٹ کرائے، انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال کیتے شیری سٹار ویڈیو اجازت، اللہ حافظ۔